الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم، هن لباس لكم وأنتم لباس لهن. علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفا عنكم. فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، ثم أتموا الصيام إلى الليل، ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. تلك حدود الله فلا تقربوها. كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. وعن عائشة رضي الله عنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم يجتهد في العشر الأواخر ما لا يجتهد في غيره. دل ڈھونڈتا ہے پھر وہی فرصت کہ رات دن، بیٹھے رہیں تصور جاناں کیے ہوئے۔ دل چاہتا ہے در پہ کسی کے پڑے رہیں، سر زیر بار منت درباں کیے ہوئے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ اور خاص کر اے بابرکتیں ماہ یک عظیم الشانیں ماہے کہ مئے شمئے درمیان موجود ایں۔ اور یقیناً کہ اے ماہ نوں وتی اختتام ءِ نیمگا روان دوان انت۔ خوش نصیب ہما مردم کہ آہاں اے ماہ ءِ فائدہ چست کت اور خوب اے ماہ ءِ توکا وتی واسطہ اللہ ءِ تقرب حاصل کت۔ مروچی رمضان مبارک ءِ 16می روچ انت اور یقیناً کہ چیزے روچا چہ بعد پدا اے مارا و شمارا الوداع کنت۔ تو عزیزان گرامی، اے ماہ ءِ توکا یک عملے ہستیں، آ عمل ءَ را گوشاں اعتکاف۔ تو مروچی منی موضوع ہمیش ات کہ ما اعتکاف ءِ بارہ ءَ چیزے گپ بجیں اور ہمے ضمن ءَ لیلۃ القدر جو شپیں آئی ءِ بارہ ءَ ہم چیزے گپ بجیں، پہ دیمے جمعہ بھی انشاءاللہ آئی متعلقہ ضرور گپ بیت۔ تو عزیزان گرامی، اللہ تبارک و تعالی وت قرآن ءِ توکا اعتکاف ءِ متعلقہ فرمان کتا، لہذا اعتکاف یک سنت مؤکدہ ای۔ اگر محلہ ءِ توکا، مسجدانی توکا کس اعتکاف منندی تو محلہ درو گناہگار بیت۔ چیا کہ اے سنت مؤکدہ ایں کہ کم از کم یک انسانی لازم وتی مسجد ءِ توکا اعتکاف ءَ منندیت۔ اگر زیادہ سے زیادہ مردم ننداں و نور علی نور، چدو شتری گپ نیست۔ آ علاقہ و آ جاگہاں کہ مخلوق اے چیزاں سمجھتا، یقین کا مسجد ءَ اعتکاف ہمینچو رش بی تو حیران بے۔ بلے مئے گوں شمئے علاقانی توکا زیادہ انگت تک اے چیزے نیمگا مخلوق راغب نیاں، زیادہ زیادہ یک دو مردم تو گندے۔ تو بہرحال اے نیمگا اگر مردم شوق پادے تو یک بلائیں عظیمی شوقی، چیا کہ اشیا چی انسان ءَ را مزنیں فائدہ، سکیں عظیمی فائدہ رسی اعتکاف بحال کنگے توکا۔ تو شروع انشاءاللہ من قرآن شریف ءَ چی شمئے دیما ہما جمعہ آیتاں ونت، انشاءاللہ من شمارا سمجھائینی کہ رمضان ماہ ءِ توکا چی چیز ضروری ہے۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت۔ چمی آیتا چی شروع بو، احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم، کہ او مسلماناں، شمئے واسطہ من اللہ ءِ نیمگا چی حلال اے چیز کہ شما رمضان ءِ شپاں وتی لوگیانی گما یک جاگہ بہ بیت، ہچ مشکل نہ شمئے واسطہ۔ چہ نوک نوک اسلام ءَ رمضان ءِ حکم کہ دا شروع ءَ حرام ات۔ شروع ءَ حرام ات کہ مردم شپا وتی لوگیانی گما یک جاگہ بیت۔ لیکن رندا پدا اللہ پاک ءَ آسانی فرمائے، اے اجازت دیگ بوت۔ لہذا شمئے واسطہ اللہ پاک ءَ فرمائے اجازت دی رفث بوگ وتی لوگیانی گوما۔ ہن لباس لکم وانتم لباس لہن، آ شمئے گد و پچاں، آ شمئے ستر و پردہ، شما آنی ستر و پردہ و لباس ات۔ جن مردے لباس، مرد جنے لباس، یکی دومی واسطہ عزت و غیرت۔ اللہ پاک فرمانی شمئے واسطہ نو اجازت انت۔ رمضان شپاں یک جاگہ بہ بیت۔ علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم وعفا عنکم۔ اللہ را معلوم بو کہ شمئے توکا بازینی چیزے توکا، یعنی کہ آ تختان کنگا انت، ہمیں چیزا آئیے، اے چیزے توکا مبتلا بوگا انت۔ یعنی رمضانی شپا مبتلا بوگے ہمیں چیزے توکا، لہذا اللہ شمئے سر آسانی کت، شمارا معاف کت۔ آئندہ رمضان شپا شمئے واسطہ ہچ قسمہ منع نہیں۔ تو اللہ نیمگا چی یک بلائیں ٹریں سہولت ملت۔ ورنہ اگر حکم ہما بوتیں کہ پوری رمضان شپاں بھی تو اچی مطلب اشی کہ فائدہ چست کت نہ کنے تو یک تکلیفی ات، صاف ظاہر ہے۔ تو اللہ پاک ءَ اشرا آسان کت، معاف کت، امتارا یعنی کہ اجازت دات، مخلوقاتارا اجازت دات۔ فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم۔ لیکن نوں شمئے واسطہ اجازت انت، بلے ہما وڑ کہ من اللہ شمئے واسطہ فرض کتا، شمارا حکم داتا، بس ہما وڑا، یعنی غلط راہ و رہبند پدا بھی اجازت نیست۔ جیسے کہ بعض مردم ہستے سیدھی راہ یلہ دیاں، غلطیں رنگ راہ رواں، وتی دلا سمجھی کہ ای او من نکاح کتا۔ نا نا، اللہ نیمگا چی بالکل اجازت نہیں۔ لوط علیہ السلام قوم تباہ کنگ بوت، برباد کنگ بوت۔ یاد بدار، ای ہما عمل لوط ایں، اگر یکی ایشی توکا سر انجام بدن، اللہ یک راہ و یک چیزی کہ اجازت نداتا، آ قطعاً حرام انت۔ رمضان شپا بھی اللہ پاک فرمانی، آ چیز اجازت نہیں تئی واسطہ، ای شرعاً منع انت۔ اللہ رسول یک حدیثی کہ لعنت کہ ہما مردین سرا یا ہما جنین کہ اگر راضی انت دوئیں، آ وقتی کہ آ غلطی راہ و رہبندا وتی مطلب اشیں کہ شہوتا پورا کنگ۔ اللہ رسول نیمگا چی بلائیں لعنتی۔ اللہ پاک ءَ اے قومارا چست کو، بو برزا اودا چپی کتن، اشانی سرا سنگے اور کت۔ مروچی تک قرآن توکا کہ برو انگا نشانی موجود ہے، تو برو اودا بحر میت، ڈیڈ سی، اودا آ دریا مائی نبی، ڈنی مائی بیار ہما منٹ توکا میری۔ اللہ عذاب تا قیامت تک اودا اثر است۔ چیا آ قومی ہمی حالت۔ تو ای چیزے ہچ وڑا اجازت نیست۔ ہچ وڑا شریعت ترا کدی بھی ای چیزے اجازت نہ دنت۔ تو اللہ ہمی چیزا ادا منا ترا سمجھائینگا کہ ہما جو اللہ تی واسطہ لکھتا بس۔ وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ۔ بورے بنوشت۔ اللہ پاک فرمائنگا ہیں، برو بنوشت۔ وقتی کہ شمے سرا، یعنی ما سحری ہما بندی کہ اسپیت و سیاہیں بندی کہ جدا با، مطلب سحری وقت تک ہستیں بور۔ سحری وقت کہ ختم بوتی ورگا بند کن۔ اسپیتی بندی چہ سیاہیں بندی کا چی جدا بو، نوتی ورگا بند کن۔ مروچی دورے توکا یعنی آسان ہے، پورا نقشہ بنتگن۔ ترا پوری نقشہ گشگ بنت کہ پلان ٹیم تی افطار ہے، پلان ٹیم تی سحری ہے۔ ای دورے توکا ہچ مشکل نہیں۔ مردم ساری چی زانن۔ 10 سال رندے بھی ترا معلوم ہے کہ پلان سال کیلنڈر چی وڑا چلی۔ انچو اللہ پاک انوی ریاضی و فلکیات و ای چیزے توکا انچو مخلوقات ارے علم داتا کہ انسان 100 سال بعد بھی شیڈول ہوتی زانت کت کن۔ بلکہ علماء کرام دائمی نقشہ لکھتا، دائمی ہمیشہ زندگی بھر دائمی نقشہ، یعنی قیامت تک کے نقشہ لکھتا۔ تو گوشگے مقصد اشی کہ نو اسپیتی بندی چہ سیاہیں بندی کا جدا بی بی، اینو ہما مردمانی کاری کہ افق زان، تجربہ زان۔ ورنہ یک صحابی اللہ رسول دربارا، یا رسول اللہ، من وتی سرجاہ چیرا یک اسپیتی بندی کی، یک سیاہیں بندی کی ایر کو، ما ہما وقت تک سحور کو، وقتی کہ من دیست کہ سیاہ و اسپیتی بندی بالکل پجارگ بوتا۔ واجہ فرمائے، گڑا تی سرجاہ انچو مزنے کہ یہ پوری افقارا، ایشی پوری افقارا وتی توکا داشت۔ نو اللہ رسول فرمائے کہ سیاہیں بندی کہ اسپیتی بندی کہ ای بندی کہ نہیں کہ تو سرجاہ چیرا داتا۔ ادا چی مراد ہم آسمان سیاہ و اسپیتی بندی۔ تو معلوم بو کہ ای جو سیاہ و اسپیت اللہ گپ جنگا، ای آسمان ہے۔ صبح صادق، صبح کاذب، آ مردم کی چیزا علم زبراں، ازانا کہ کجام ہے۔ بلے من تو عام مردم ہمیشہ کہ وتی ٹیم پابند ببا۔ بہترین مردم ہما کہ وتی روچگا چی، وتی سحور بانگا چی کم از کم 2 منٹ ساری یا 3 منٹ ساری وتار بالکل پارک بکن۔ بالکل انتظار مبی کہ نو بانگ بی، نو ما وری، نو بانگ بی، نو ما نوش کئی، وتی گلاس آپ پیرے بانگ تواری نو وری، ای چیزا مردم باز احتیاط بکن۔ ٹھیک ہے کہ باز مؤذن ہستن جو احتیاطاً 1 منٹ ساری بانگ دیت کہ مردم روچہ خراب مبی، لیکن اگر ٹیم پورا ہے، گڑا ای بڑا مسئلہ بھی فائدہ چی؟ تو وتی یعنی کہ بلوچی ءَ گوشے توشک پہ لاپ زورگ نہ بی۔ 2 منٹ ساری، 5 منٹ ساری وتا ریلیکس کن بس۔ وتی نیت ءَ بکن، من روچگ وتا ریلیکس کن۔ نو اے دگہ ورگ و چرگ ءِ کوشش مردم مکن۔ تو ہمیں چیز اللہ پاک بیان فرمائنگا ہے کہ برے بنوشت وقتی کہ افق سیاہا چی اسپیت بگیشیت۔ وقتی کہ یہ چیز بالکل واضح بہ بیت، خیط الابیض چہ خیط الاسودا چی بگیشیت، اسپیتی بندی کو سیاہیں بندی کا بگیشیت، بورے تا وقت۔ اور پدا اشیا چی بعد وقتی کہ شما وتی روچگار داشت، تو اللہ پاک فرمانی، ثم اتموا الصیام الی اللیل، پدا وتی روچگا بدارے تا شپ، تا شپ تک۔ گڑا ہچ مورے، شپا چہ مراد مغرب، مغرب کے داخل بو، بس فوراً اللہ رسول فرمائے جلدی بکن افطار توکا۔ مغرب کے داخل بو، بس افطار تاخیر مکن چو یہودیانی وڑا۔ مرچی زمانہ شیعہ نیم نیم گھنٹہ، گھنٹہ یا بعد افطار کرن۔ اوشی اللہ پاک فرمانی شپ تک۔ حالانکہ اللہ رسول وتی حدیث ہیں توکا، حتیٰ کہ حضرت بلال فرمانی، اللہ رسول گو جلدی ایران شر کا، جلدی منی افطاری انتظام بکن۔ من گو یا رسول اللہ، انگا و روشنائی ہستیں، یعنی روچ بکگی ہے، بلے روشنائی انگا ہستا۔ بلے اللہ رسول چونکہ تعلیم دیگ لوٹگا کہ جلدی افطاری بکن، تو بلال فرمانی من گڑا کت، وقتی کہ روچ انچو بکت واجہ وتی افطار کت۔ تو معلوم بو افطاری توکا مروچی دور افطاری بھی پورا یعنی کہ شیڈول است، لہذا مردم وقت مطابق وتی افطاری بھی کن۔ تو یعنی ای چیز منی تئی ذہنا ببیت کہ افطاری یا سحور تعلق گوں بانگا نہ انت، بانگ یک نشانی، افطاری یا سحور تعلق گوں وقتا انت۔ اگر یک جاگے مثلاً تو کوہ توکا بانگ نہ بی، نو چون کنے، بانگ کجا چہ تئی گوشا کپت؟ تو لہذا ٹیم بیت، ٹیم کہ پورا بوت مردم بس بوار۔ لیکن چونکہ مئے و شمئے یک ذہنی، یک فکری بانگ کہ بی نوں ما ورا، ای ہم خراب نہ انت، ای ہم شر انت۔ سمجھتے نا، منی جند وت ٹیم پورا نہ وارت کہ بانگ نہ بی۔ یہ عادت تھی، اشتو ہچ مشکل نہ انت۔ لیکن گوشگ ءِ مقصد اش انت ٹیم بے سرا انت، افطاری یا سحور۔ افطاری بہ بی یا سحور ٹیم بے سرا انت۔ انو رمضان توکا یک مسئلہ جست کو کہ 4:30 یک مولوی صاحب برے چون یا حافظی بوتا یا کہ مؤذن بوتا، برال وابا چی پاد کا 4:30 بانگ آئے۔ تو ایشاں گوشتا ما وتی سحور وغیرہ کنورا، نوں ما چون بکنا، روچا کا بدارا اگا نا، ما ایشی بانگ پرواہ مکنا۔ اندازہ بجن 4:30 بانگی کجا کپتا، مطلب سحورے ٹیم کہ ہما 6 بجے ٹیم ءَ نوں بانگ بی، نوں یعنی 1.5 گھنٹہ ساری۔ تو ای نہیں کہ پہ بانگا مردم وتی دپ بوجا یا وتی روچگی بداری۔ تو ہو سکتا ہے مؤذن 5 منٹ ساری بانگ دا مغرب، نوں چون کرے؟ اگر ٹیم انگا ہستے ساری بانگ دا، گڑا کسا وائی درسانی سرا قضا کے کفارہ نے چا غلطی سرا بو۔ ٹیم ءَ ساری مؤذن ءَ بانگ دا، گوشداروکاں درساں وارت، گڑا اشانی درسانی روچگ پرشیت۔ چیا تو ٹیم ءَ را اہمیت بدے۔ بانگ و یک مغرب ہمیشہ بیت۔ یعنی ای شریعت ءَ نوشتہ کہ بانگ سرا انت۔ سمجھتے نا؟ افطار یا سحور بانگ سرا انت، ای وڑ نہ انت، وقت سرا انت۔ پمیشا اللہ رسول فرمائے، لا يمنعكم بلال، لا يمنعكم اذان بلال۔ چو مبی کہ بلال بانگ دات، شما وتی سحور بند کنت۔ بلال ساری اللہ رسول فرمائے بانگ دات۔ عبداللہ ابن ام مکتوم ہے کہ بانگ آواز اشکنے وتی سحور بند کنت۔ چیا آ وقت سرا، آ ٹیمبا چاری، آ جست و پرس کاں، نابینے صحابی پورا تحقیق کن تو بانگ دات۔ تو ادا چی معلوم بو کہ افطاری یا سحور گوں بانگا نہیں، گوں ٹیمبا اشی تعلق۔ تو اللہ پاک فرمانی، ثم اتموا الصيام الى الليل، پدا وتی روچگا تا شپ تک ببرت، شپ تک وتی روچگا پورا کنت۔ ولا تباشروهن وانتم عاكفون في المساجد، اور وتی لوگیانی گوما یک جاگہی نہ کنت وقتی کہ شما اعتکاف بہ مسجدا۔ اعتکاف والے واسطہ جائز نہیں کہ آ نوں وتی لوگی گوما بستری بکن۔ مثلاً رو لوگا وتی مطلب قضاء حاجت یا چیزی یا اودا موڑی بنت، تو اودا اگر یہ چیز کو گڑا تئی اعتکاف پرشیت۔ اعتکاف توکا منع انت، اعتکاف توکا اللہ جند و منع کنگا، معتکف واسطہ منع انت۔ اگر یک جنین آدم وتی لوگا اعتکاف توکا منع انت آئی واسطہ، اگر یہ چیز آئی گوما بو گڑا خلاص، آئی اعتکاف پرشی یا آئی حساب اتکا، مطلب حساب اتکا اعتکاف توکا، بس ختم، اعتکاف پرش۔ نوں پدا اعتکاف کہ پرش رندا یک روچی وتی اعتکاف بدلہ دارگی انت۔ چونائی یعنی آئی رمضان روچگی مطلب اشی کہ آرا قضا دارگی، یک روچ گڑا اعتکاف گوما قضا بداری۔ صرف یک روچی آئی سرا اعتکاف یعنی دارگ پدا لازمی بی۔ چاہے تو مسجد آئے تئی اعتکاف پرش، سمجھتے نا؟ گڑا ترا پدا یک روچی وتی، یعنی بلے چہ تئی روچگ پورا یا، یک روچی ترا روچگ دارگی تو تئی اعتکاف قضا کنگی۔ چہ اعتکاف واسطہ روچگ لازم ہے۔ تو ای چیزا یعنی مردم بسمجھیت۔ اور جنین آدم دو مسئلہ سک گوں جنین آدمانی گوما است، دو مسئلہ۔ یک ایشی، واللہ مروچی من یکی جستا ہے، مروچی وائس میسج کتا، گوشی، مطلب اشی چل نششت، منی لوگی چک مات بوتا، انگا روچگ نداری، چلے انتظار ہے۔ یعنی یقین بکن، اے باز ہستے 10 روچ پاک بی، باز یکے روچ پاک بی، باز 14 شودی پاک انت۔ لیکن ایشیا چی باوجود چلے انتظار نندگ، اے کیشن سکاری تا منی آج تک سمجھا نیت۔ چل ہمیش انت کہ اگر 40 روچ تک پاک نہ بو، 40 روچ تک یکوئی آ ناپاکیں، گڑا 40 روچا چہ بعد گڑا آرا وتی روچگ دارگی ء بلے آئی رنگ کایت، آرا وتی نماز کنگی ء بلے آئی رنگ کاینت۔ 40 روچ آئی آخری مدتی۔ لیکن کم از کم نفاس آرا، یعنی چک ماتی چی بعد ناپاکی را ہچ مدت نہیں۔ تاریخ گواہ کہ اولی روچا باز پاک بی، باز سیمی روچا، باز ہفتہ یا بعد، 10، 15، یعنی ہمیں درمیان۔ ہر کا کہ پاک بوت، بس ختم، نو آرا وتی نماز بھی کنگی ہے، یہ چلے انتظار، یہ اس کی گپاں۔ نو کہ تو پاک ہے، نو دگہ چی چلی؟ نو چی دے چی عید ورکا، یہ درمیان نزانتا، روچگ نبوتا، آرا قضا پیرک وتی۔ وتی روچگیانی لازم قضا بداری۔ اگر مطلب شی کہ یہ دوران رنگ توکاں بھی روچگ نبی تو قضائی سرایا۔ و دومی مسئلہ، باز جنین آدم مسئلہ معلوم نہیں، وتی ایامانی روچا، وتی حیض نفاسانی روچا، مطلب یہ روچا روچگ انت۔ سوران پات کے دپو جنکا سجے روچ روچگ انت، اکشی ما چا وتی روچگا بپروشی۔ تو یہ غلطی کار ہے۔ اللہ کہ ترا منع کتا، اللہ رسول کہ ترا منع کتا، یہ روچانی توکا تو نماز کت نہ کنے، نماز ترا معاف انت۔ نماز پدا مکان شم واپس، معاف انت۔ لیکن روچگ اللہ رسول فرمائے مدار، بلے شری بدل ترا دیگی۔ اگر تو روچگ بی ترا بدل دیگی، چہ اللہ کرا روچگ نہ ہے۔ بلے تو تری تو سورا چہ بگر تا مغرب تک نوارتا، بلے عند اللہ تو روچگ نہ ہے۔ عند اللہ تی روچگی نہ ہے، جیسے کہ یک غیر مسلم روچگی، اللہ کرا آئی روچی قبول نہ ہے۔ اللہ ای بدلہ دنیا تو کجا موڑی آرت دنت۔ دنیا تو آئی گما یک شری کاں، یک بدلہ ضرور دنت۔ الجزاء الاحسان الا الاحسان۔ سمجھتے ہیں نا؟ لیکن اللہ کرا روچگی آئی فائدہ نہ بیچا غیر مسلمی۔ ہمیں وڑا اگر حیض و نفاس والی روچگ بداری بھی، آئی روچگی عند اللہ قابل قبول نہیں۔ تو شتری کہ بور۔ ہاں، یک چیزی خیالداری مردم بکا۔ اگر یک جنین آدمی مثلاً یہ روچانی ایام توکا ضرورت نہیں کہ لوگ درسن حال بدا۔ حال دے کشی کہ نو سورا بھی گون نہیں، دبوجہ بھی گون نہیں، ہر کا سمجھداری ازان کشی، مطلب اشی کہ پاک نہیں۔ چی ضرورت ہی وٹ کنگے؟ سورم بکا، دبوجم بکا۔ کسی دیما مور، وتی وڑا تنہائی بور، وتی وڑا چپکے سے بور، بلے لازم بور۔ بلے سور و دبوج کہ تو کنے، کس سرپد مبی کہ تو روچگے یا نہیں، کس سر معلوم مبی بلی۔ تو باز چیز دستا انسان وتی عقل ذریعہ۔ نو ای کجے عقل مندی سور و دبوج گونے ہر کا بسمجھی کہ ای وش وش نہیں، ای کجے عقل مندی۔ تو لہذا ای چیزانی بھی خیالداری کنگی۔ اور ای گپا وتی ذہنا بدارے، وتی لوگاں سر کنے کہ ای چل وغیرہ جو استا، ایشرا شریعت توکا صرف آخری حد انت۔ ورنہ شرعاً ای وڑ نہ انت کہ 40 تک تو روچگ مبو، 40 تک کہ نششتا تو نماز مکا۔ نا، نا، پاک کہ بوتے خلاص۔ نو تی مردین کہ روگ بھی جائز، نماز جائز، قرآن تلاوت جائز، روچگ جائز، درو تی سر ضروری بس۔ ہاں، اگر 40 روچ تک پاک نہ بے، گڑا دے گپی، گڑا 40 روچا چی بعد بلے ناپاک ہے، ارشا استحاضہ۔ استحاضہ توکا درو کنگی گڑا نماز بھی بکا۔ اسی طریقے سے کہ ہر نماز ٹیم وتر پاک بکا۔ ہر نماز ٹیم دوبارہ وتر پاک بکا۔ ہر نماز کے پدا وتی گودو پوچ وتی جندہ پاک کا۔ بلی تری۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک لوگی ہمیں حالت توکا، بی بی عائشہ فرمانی آخر کہ ما، یعنی آئیہ تشتی وتی یعنی کہ استعمال کتگا تکہ ہمیں رنگ تشتے توکا یعنی ببا، لیکن آئی وتی روچگ بھی داشتا، نماز بھی کتا۔ چہ اللہ رسول مسئلہ را پورا گیشینتگ۔ بشرطی کہ یعنی ہما ٹیم گوستا انگا پاک نبی، گڑا یہ وڑی مردمی واسطہ ہمیشی کہ وتی نماز روچگ درستم بکا، پری رنگا ہچ پرواہ نیست۔ تو اللہ ہمیں چیزا بیان فرمائنگائیں کہ وقتی کہ شما اعتکاف توکا وتی لوگیانی کرا نہ رویت کہ شما واسطہ حلال نہیں، جائز نہیں، شتے گڑا بس اعتکاف پروشی۔ نو اعتکاف پروشی، باقی اگر روچا تو اعتکاف کرے، گڑا نفلی با سنت اعتکاف نہ بی۔ نفلی اعتکاف، نفلی اعتکاف و کدی بھی مردم کو تو کہاں۔ سمجھتے ہیں نا؟ جیسے کہ نو مسجد اگر اعتکاف آ معتکف نشتا، دیکھیں ایک مردم شما یک شپی واسطہ نیندی، یک شما دو شپی واسطہ نیندی، پرواہ نہیں۔ تو آئی واسطہ مطلب ضروری تو چیچو گھنٹہ نندے، نیم شپا کائے، پورے شپا نندے، یک ٹیم یا نندے، روچ یا کائے، بس نویت سنت الاعتکاف ما دمت فی المسجد، بس ہمیں نیت کو خلاص۔ تو اعتکاف یک بلائیں چیزی، مروچی منی موضوع ہمیشی کہ اعتکاف را من تو یک اہمیت بدیا۔ تو اللہ پاک فرمائنی، وقتی شما مسجد اعتکاف آئے، وتی لوگیانی کرا مروت، تلک حدود اللہ فلا تقربوها، اے اللہ مقرر کتگیں حد، ایشی سرگوز مکنت، اللہ حدوداں سر مگوازینت۔ اعتکاف حالت توکا چوشیں غلطی مکنت، اعتکاف حالت توکا وتی داشت و برداشت بدارت۔ شمے واسطہ اللہ اے روچیں توکا اجازت نداتا۔ اعتکاف توکا حدوداں پاس مکنت، حدوداں برباد مکنت۔ کذالک یبین اللہ آیاتہ للناس لعلہم یتقون۔ اللہ ہمے وڑا شمارا سمجھائنی وتی نشانیاں، وتی گپاں، وتی حکم و احکاماں، مسئلہ و مسائلاں، تاکہ شما بترست، تاکہ شمے توکا ہما خوف پیداک ببی، تاکہ شمے توکا ہما یک ترس پیداک ببی۔ لہذا اللہ مقرر کتگیں چیزانی توکا باز احتیاط لوٹی۔ تو عزیزان گرامی، اعتکاف در اصل ہمی چیز نام ہے کہ یا اللہ، ما گناہگاروں، ما اتکگوں بس تئی دربار پہ کپگ واسطہ۔ منا تکے تو معاف نہ کنے، ما پاد نیائیں۔ من تئی منائینگا اتکگوں۔ ما اتکگوں منی گناہ ختم کن۔ تو یعنی چو بوتو کن، تو یک مردمی دروازے دپا بروئے، آئی چی معافی بلوٹے، آئی را منائینے، دل و ست آ ترا معاف نہ کن۔ عام مردم چو نہ کن۔ عام کریمیں شریفیں مردمے چو نہ کن۔ گڑا اللہ کہ آئی کرم، آئی فضل، آئی مطلب اشیں کہ رحمان و رحیمیت جو واضح انت، آ چون ترا مطلب اشیں کہ تو آئی دربار 10 روچ کائے کپے ترا یلہ دنت؟ آ ہچبر ترا یلہ نہ دنت۔ ہر تمنا دل سے رخصت ہو گئی، ہر تمنا دل سے رخصت ہو گئی، اب تو آ جا، اب تو خلوت ہو گئی۔ یا اللہ، من ہر تمنا وتی دلا چہ رخصت کت، من دنیا چہ کٹ وتی کرا اتکگوں، پوری جہان چہ من وتارا سستا اتکگوں تئی دربارا، تئی درگاہ من موجود ہوں۔ یا اللہ، نوں منی خلوت بوتا، نوں جلوت بکن۔ ہر تمنا دل سے رخصت ہو گئی، اب تو آ جا، اب تو خلوت ہو گئی۔ نوں من تئی ہوں، من وتارا ترا داتا، من وتارا ترا داتا بخشاتا، نوں تو منی ببو، یا اللہ منا معاف بکا، من تئی ہوں نوں۔ ای حد تک انسان یکے ار محبت بکاں، یکے واسطہ چاہت بداری، تو یقیناً کہ اگر آ مردمے توکا ذرا برابر احساس بی، آ ترا اگنور نہ کنت، قول انگریزانی اگنور ترا نہ کنت۔ تو عزیزان گرامی، مردم بایدیں پوری سال 10 روچ کم از کم کشت بکن۔ پوری سال تو دندا ہے، تجارت ہے، کاروبار ہے، ہمیں نیت بکن یا 10 روچ من جو اعتکافاں آئیے خرچہ الگ کشگاں۔ ما آ روچ ہچ دندا نہ کئی، ہچ کاروبار نہ کئی، بس آ روچ منی اللہ ہے۔ حالانکہ 10 10 روچا انسان سیر تفریح بھی رو۔ برون سنگتاں چکر رگا، برون پلان جاگا، ناران و کاغان و بارے کجا کجا مخلوق رو۔ اودا بھی زر خرچ کنن، پیسہ لیبن، موتے بھی خطرہ، کئیوں باری ناران و کاغانی مرتگن، کئیوں بار مصیبت و پریشانی انسر آتکگن، بری آپا گتگاں، بری کورا گتگاں، بری بلائیں تودا کپتگاں، بلے بلائیں برف کپتگاں شنی سرا، گلشیرا جتگن، بری یک چیزی مصیبت شنی سرا کپتا، لیکن شوق، آخر ای منی تئی سیر و تفریح ہیں ہمیں دہیں روچ۔ ایشی چیا من تو یعنی کہ یک بہترین، یک تمنائے گما نہ کن۔ اور مزہ گپ کہ ای دہیں شپان توکا پہ لیلۃ القدر مان انت، پکا مان انت، کوئی شک و شبہ نیست۔ ترا لیلۃ القدر نصیبی گونڈیں گپی، سکیں عظیمیں گپی منی عزیزاں۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یجتہد فی العشر الاواخر ما لا یجتہد فی غیرہ۔ آخری دہیں شپاں توکا ہمینچو محنت کتا، جہد کتا کہ چدو پیسری شپاں انچو نہ کتا۔ آخری دہیں شپ واجہ وقف کتگن۔ واجہ وتی رمضان آخری دہیں شپ یعنی کہ بالکل خوب اشی توکا تیاری کتا۔ یعنی واجہ اشانا اعتکاف توکا گوازینتا۔ پمیشا بی بی عائشہ فرمائنی، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل العشر احیا اللیل وایقظ اہلہ وجد وشد المئزر۔ آخری کہ دہیں شپ اتکگاں، واجہ شپانا زندگ کتا، ای شپ زندگ کتا، یعنی آگاہ بوتا۔ وتی چکانا، لوگ مردمانا بھی آگاہی حکم داتا۔ اور واجہ جھد کتا، محنت کتا ای شپان توکا، اور وتی کمر زانیہ را مضبوط کتا، وتی کمر مضبوط کتا۔ مضبوط کتا یعنی کہ بالکل وتی جنین چی جدائی، ای شپان توکا وتی وڑا اللہ بوتا۔ سمجھتے نا، اللہ واسطہ ای شپانا وقف کتا۔ مئے شمے پیغمبر، سمجھتے نا، ہر سال اعتکاف نشتا، ہر سال۔ یک سالی جہاد سفر نندگ نبو، دیمے پدا رندا پدا شوال داتنتی۔ سمجھتے نا؟ یک چکری رمضان کمو لوگیاں درساں آتکو دی تمبوان مسیت جب چار پنچ تمبو جتاں، واجہ فرمائے، شما سجیں مسجد، یعنی اعتکاف کنگ لوٹے، واجہ وتی اعتکاف جند کینسل کو، پدا 20 روچ اعتکاف نشت، ہمیں بدلہ دا، تاکہ درا ناراض مبنت۔ تو گوشے مقصد چی، ہر سال واجہ اعتکاف کتا۔ اعتکاف انچیں شوقی واجہ ر بوتا، سمجھتے نا، کہ باز واجہ اعتکاف توکا پسندیدہ واجہ عمل بوتا اعتکاف۔ تو امت واسطہ لازم ہے کہ وتی اعتکاف آرا یعنی یک اہمیتی بھی دینت۔ وقتی کہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، لا أعلم رسول الله صلى الله عليه وسلم قرأ القرآن كله في ليلة ولا قام ليلا حتى الصباح ولا صام شهرا كاملا قط غير رمضان۔ رمضان چہ علاوہ من ندیست کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای وڑا یعنی کہ یک شپی توکا سجا قرآن ختم بکاں اور ہمیں پیما پوری شپاں مکمل بوش دیت اور پوری شپاں واجہ آگاہ بی بی اور پوری ماہ واجہ روچگ بی بی، رمضان سوا من ندیست۔ یعنی رمضانی شپاں واجہ قرآن ختم کتا ہر شپ، ہر شپ واجہ اوشتاتا، یعنی چچو محنت کتا، حالانکہ مئے پیغمبر آئی اگلا پچھلا گناہ درو معاف۔ بی بی عائشہ فرمانی، من گو یا رسول اللہ، تی درسیں گناہ معاف ہاں، تئی سجیں اگلا پچھلا معاف ہاں، تو اچو تکلیف چیا کنے؟ سجیں شپ مردم موپسی، پوری شپ انسان کمکی وتارا آرام مدا، تئی درسیں گناہ و معاف انت، تئی پاد مبارک ہم بچار گواہ گتگ انت۔ تو اللہ رسول فرمائے، او عائشہ، افلا اکون عبدا شکورا، تو نہ لوٹے گڑا ما اللہ شکر گزار بی بی؟ اللہ من اینچو احسان کتا، منی سر فضل و کرم کتا، منی گناہ اگلا پچھلا درو معاف ہیں، قرآن توکا موجود ہیں، گڑا ما اللہ شکرا مگری؟ نو تو اندازہ بجا، من تو گناہگار، من تو چی کنگا؟ من تو خطاوار و سزاوار، بارے میں چی حال بی، منی تی چی حالت تی؟ پیغمبر بچار چچو محنت ہے، حالانکہ زان کہ من بخشا بخشایا، معصوم ہوں، زان کہ منی اگلا پچھلا درو معاف ہے۔ تو منی عزیز، اگر من تو پیغمبر وڑ کت نہ کناں، بلے کم از کم آئی عشر عشیر کم و باز و بکناں۔ تو بہرحال کہ ای خام، ای جو دہیں شپاں، اشی ار مردم ضائع بوگا، ہچ وڑا میلی۔ بی بی عائشہ فرمانی، ان النبی صلی اللہ علیہ وسلم کان یعتکف العشر الاواخر من رمضان حتی توفاه اللہ عز وجل۔ اللہ رسولا اعتکاف وتی کدی یلہ نداتا تا کہ اللہ یرا واجہ یعنی کہ وفاتی دات و واجہ چری دنیا چی رحلت فرمائے، واجہ ہمیشہ وتی اعتکافانا کتا۔ ثم اعتکف ازواجہ من بعدہ، واجہ چی بعد پدا ای لوگی اعتکاف کتا۔ تو ای مسئلہ کم کی اختلافی مسئلہ ہے، لیکن یعنی ائمہ کرام ہمیں گپا جنا کہ جنین آدم لوگا وتی اعتکاف بکا، چہ جنین آدم وتی لوگا یک کمرہ، یک جاگہ ہمیں دہیں روچیں توکا فکس بکن کہ منی مسجد ہے، مصلی البیت ہے، وتی مسجد بکن، نو ہمودا اعتکاف بکن، اودا گد دوچی بدوچی، کنور و کار سامان ہمودا یارگ بکن، ہمودا نارشت و کنور و کار بکن، ہچ مشکل نہیں۔ مثلاً اگر اشیں کہ پسی چیزی دوشگی، پسا بیار ہمودا بدوشیتی۔ سجیں کارا ہمودا ہرچی کہ بوت کن کمرے توکا بکنتیش۔ الا ضرورت حاجت انسانی بس حمامی چیزا شت کت کن۔ باقی اشیں کہ ہما کمرے توکا سجیں چیزا بکن۔ یک رندی یکے جست کو گڑا ما اعتکاف نندی گڑا منا گڑاکو عادت کلیم میں گڑا ما بکشی، من گو زبرا بکش۔ ہچ مشکل نہیں، مطلب اشیں، بلے خیر مکروہ ہے، بلے مطلب اشیں کہ اعتکاف نہ پوشی کہ تئی ہما جاگہ ہی، تو ہما جاگہ تئی نو واسطہ بنتا نا۔ نو ادا اگر تو مطلب اشیں کہ پرواہ نیست، بلے مکروہ ہے، گپ یاد بدار، مکروہ ہے۔ سمجھتے نا؟ بلے اعتکاف نہ پروشی۔ نو ای رمضان انچیں بابرکتی ماہ، اشی توکا تو وتی چلیم، سگریٹ، وتی پان پراک، وتی ہوت و موت، ہرچی تو بلوٹے من یلہ دی، یقین کن یلہ دات کنے۔ بلے چونکہ ہمت نیست، ہما توفیق انسان اللہ کرا بلوٹی، یا اللہ منا ای رمضان برکت ہما چونی سجے روچ روچگو، منا اشیا چی نجات بدے، یقین کن اللہ ترا نجات دا۔ بلے اشی کہ ما شما ما کوشش ہی نہ کنا، ورنہ رمضان ماہ ہر بدی چھٹکارے ماہ ہے، ہر غلطی چھٹکارے ماہ ہے۔ اگر تو بلوٹے کہ ما غلطی توکا چی درکیں، واللہ رمضان ترا ساتھ دا۔ لیکن تو گوشے نا من کہ انچو کہ مطلب اشی بانگ بی اول من مشونک دپا کی، انچو کہ بانگ بی اول منی سگریٹ، گڑا چو نبی صاحب ظاہر۔ گڑا ای وڑا تو چون آرے یلہ دات کنے؟ تو اشرے ہچ وڑا گڑا یلہ دات نہ کنے۔ تو بہرحال کہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمائنی، اعتکف رسول اللہ صلی اللہ علیہ وسلم عشر الاول من رمضان، نبی کریم صلی اللہ علیہ وسلم شروع رمضان 10 شپا اعتکاف کت۔ واجہ شروع 10 شپا اعتکاف کو۔ واعتکفنا معه، ما بھی واجہ گوں اعتکاف کو۔ فأتاه جبريل فقال إن الذي تطلب أمامك۔ جبریل ات واجہ کرا گوشتے، او نبی، آ چیزا کہ تو پٹگائے لوٹگائے آ تئی دیمائیں، آ ای دہیں شپا نیا، یعنی تو لیلۃ القدر لوٹگائے، آ دیمائیں، آ ای دہیں شپانی توکا نیت۔ فاعتکف العشر الاوسط، پدا واجہ درمیان ہے، یعنی کہ 11 چی بگر تا 20 تک ای درمیان 10 شپ اعتکاف کت۔ حضرت ابو سعید خدری فرمانی، ما بھی اعتکاف کت۔ پدا حضرت جبریل ات، فرمائنتے، ان الذي تطلب امامك، آ چیزا کہ تو پٹگائے، تو لوٹگائے، آ انگتی دیمائے۔ گڑا اللہ رسول مارا گوشت کہ فرمائنت کہ ای جو دہیں شپ تا، ای بھی نیت۔ سمجھتے نا؟ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، قام النبی صلی اللہ علیہ وسلم خطیبا، پدا واجہ خطبہ دات۔ واجہ خطبہ دا، مارا پدا مطلب اشی کہ سمجھائیں کہ یعنی آخری دہیں شپانی توکا ایں، آخری دہیں شپانی توکا اعتکاف ایں۔ پدا فرمائیں کہ من کان اعتکاف مع النبی صلی اللہ علیہ وسلم فلیرجع، ہر کا کہ لوٹی کہ نبی وتی اعتکاف کن پدا بیائے۔ فرمائیں کہ ما پدا اتکاں، یہ آخری دہیں شپاں پدا ما اعتکاف کو۔ یعنی پورے ماہ اللہ رسول اعتکاف کو، ہمیں لیلۃ القدر پٹگا، اللہ جبریل را دا کہ شروع دہیں شپن نہیں، درمیان دہیں شپن نہیں۔ پدا واجہ گڑا اعلان کو کہ بپٹتی، تحروا لیلۃ القدر، پٹ لیلۃ القدر من عشر الاواخر من رمضان، رمضان آخری دہیں شپن۔ تو یک چیزی کہ تئی پیغمبر گوشگا دہیں شپانی توکا ایں، نو اگر تو اعتکاف بے گڑا تو اشرا حاصل کنے، اعتکاف نہ گڑا ذمہ دار نہ، حساب ظاہر، گڑا لوگا ہے، لوگا مردم ظاہر کہ چی ذمہ داری کن۔ تو کسی اگر شوقین ہے لیلۃ القدر حاصل کنگے، گڑا آ چیزا بسمجھی کہ لیلۃ القدر فضیلت قرآن چی ثابت ہے۔ قرآن یک سورتی است، آ سورت نام ہے سورۃ القدر۔ آ سورۃ القدر توکا ترا اللہ پاکا یک بلائیں فضیلتی داتا۔ سمجھتے نا کہ اللہ توکا فرمانی، لیلۃ القدر خیر من الف شہر، لیلۃ القدر یکیں شپ 1000 ماہ عبادت چی بہترین، 1000 ماہ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا اشی واسطہ سمجھائیں، واجہ بلائیں مثالانی ذریعہ سمجھائیں۔ واجہ فرمائیں، اعمار امتی الا یبلغ من العمل مثل الذي بلغ غیرهم فی طول العمر فآتاه الله لیلۃ القدر خیر من الف شہر۔ گوستگیں زمانے مردمانا لمبا لمبا عمر ملتا۔ حضرت نوح علیہ السلام 1000 سال عمر، انچیں دگہ بوتگاں۔ آ زمانہ مخلوق اتکگاں، واجہانی کرا دعا کنگا، واجہ منی چک 300 سال عمر سر بی میری، تو دعا بکن اللہ اشرا عمر بدا۔ یعنی 300 سال عمری کہ رسی میری، مطلب گونڈو یا میری۔ تو 300 سالی آ دورا گونڈو بوتگاں۔ سمجھتے نا؟ یعنی انچیں بلائیں عمر بوتگاں۔ تو اللہ رسول فرمائے، منی امتا را چونکہ عمر نہ رسید، ما بین 60 و 70 انت، 60 و 70 سال انت، لہذا اللہ پاک منی امتا را یک خیری دات، یک فضلی دات، یک فضیلتی دات کہ صرف یک شپی تو زندگ کن ترا، یعنی 1000 ماہ یا 83 سال و 4 ماہ غالباً بنا، یعنی 83 سال کجا کپتگ؟ یک شپی۔ اور تئی زندگی اگر 60 سال ہے، 70 سال ہے، کم از کم ترا ای توکا 40، 45 سال، اگر تو کوشش بکنے 30 سال، 20 سال بھی ترا ای شپ برسی، تو کجا رو سر ہوگی؟ تو پمیشا اللہ پاکا یک انعامی کتا میگشو واسطہ۔ اللہ رسول فرمائے، لیلۃ القدر دگہ کسا را نہ رسیتا۔ بس صرف منی امت فضیلت ایش، منا رسیتا، بس منی امت رسیتا۔ تو واجہ پدا فرمائیں، انما مثلکم ومثل الیہود والنصارى، شمے مثال اور یہود و نصارانی مثال، اللہ رسول مثال ذریعہ سمجھائیں، من یعمل لی الی نصف النہار علی قیراط، قیراط یک سیٹھ یا مزدورانا گو کہ کار کاں، صوبے بیرا تا ناریا من 2 قیراطی دے، یعنی ہما دور زری 2 قیراط آر من دے۔ پدا یکی اگر ظہرا چہ عصر تک کار کن، آرا پدا یکی اگر صبحا چہ ظہر تک کار کن، آرا من یک یک قیراطی دئی، یک یکی۔ یک یک یعنی زر، ہما دور مطابق قیراط۔ کسی کہ ظہرا چہ عصر تک کار کن، آرا بھی من یک یک قیراطی دئی۔ تو یہود اتکاں، صبحا چہ بگر تاکہ ظہر تک کار کو، درسان مزدوری یک یک قیراطی سیٹا دات۔ پدا نصارا اتکاں، ظہرا چہ عصر تک کار کو، آناں بھی یک یک قیراطی داتی۔ گڑا ای واجہ پدا اعلان کت، پدا گوشتی کہ ہر کجا مردم، ثم انتم الذين تعملون من صلاة العصر الى مغارب الشمس على قيراطين قيراطين، کہ کہ آ عصرا چہ مغرب تک کار بکن، آرا من دو دو قیراط دئی۔ گڑا یک جماعتی ات، آہانا دو دو قیراط ملت۔ فغضب اليهود والنصارى، یہودی ناراض بوتاں، نصارا ناراض بوتاں۔ ما صبح 7 بجا کار گتا تا 2 بج، مئے یکی، ایشان 2 بجا چہ بگر تا کہ 6 بج ایشانی یکی، ایشان 6ا چہ بگر 7 تک کار کتا، 1 گھنٹے ایشانی دو دو۔ تو اللہ پاک گڑا ما سیٹا گوشت کہ من شمے گوما جو وعدہ کتگا، شمارا من ٹیم بھی گوشتگا، زر بھی گوشتگا، آیا من شمے سر زر ظلم کتا؟ گوشی نا۔ گوشی گڑا منی وتی دادی، منی وتی فضلی، منی وتی دیگی۔ ما کسی را اگر 1 منٹی کار بفرمائی، آرا باز بیت یا منی مال، منی چیز۔ تو ما اشانا 1 گھنٹے یا دو دو دا، شمے سر بلے ما ظلم نہ کو۔ تو اللہ رسول فرمائے، او منی امت، شمے مثال ہمیشی کہ اللہ شمارا عصر تا مغرب تک کار داں، بلے شمارا ڈبل داں۔ آہان اللہ باز گھنٹہ کار گے، آنی زر پدا بھی نعمت چر شما، آنی عمل پدا بھی نعمت۔ تو نو اشی توکا پدا اللہ رسول فرمائے کہ منی شریعت توکا انچیں اعمالاں، انچیں چیزاں شما اشان بکنت کہ نحن اکثر، کہ نحن آہگو، نحن اکثر عملا و اقل عطاء، کہ ما باز کار کو، مئے زر کم۔ هل ظلمتم من حقكم شيئا، گوشگ زانت تئی حق توکا ظلم کنگ بو، فذلك فضلي اوتيه من اشاء۔ تو اللہ پاک فرمانی، ای منی فضل ہے، من کیرا چی بدئی۔ تو اللہ منی تی واسطہ رحمت باران کتا، خاص کری ماہ توکا رحمت یکدم جوش توکا ہیں، رحمت یکدم مکمل جوش آئیں۔ تو منی عزیزاں، یہ جوش رحمت من تو باید خراب مکن۔ دعا کنت کہ اللہ پاک مارا شمارا خاص کری رمضان صحیح معنی عبادت تاری توفیق نصیب فرمائنت۔ اللہ مئے اعتکافاں کامیاب بکنا۔ اعتکاف انشاءاللہ مئے رمضان 20 کے بھی بس ہمیں مغربا یعنی مردم وتی مسجدا موجود بہ بی، مغرب کے بانگ بھی مردم مسجدا بہ بی۔ 20 رمضان کے ختم، 21می جو شب شروع بی، غالباً ہمیں 10 تاریخ کا 20می رمضان ہے، تو ہمیں شپا مطلب شی مغربا چہ اعتکاف شروع بی، وتی اعتکاف انشاءاللہ بکنت۔ اللہ مارا شمارا مزنی شی حاضری دا۔ دعا بکن اللہ پاک جب تک مارا زندہ کہ اسلام سر زندگی عطا بکن۔ دعا بکن چیزی مردمان دعائے درخواست کتا۔ یک کلیم اللہ نامیں ایکسیڈنٹ بوتا، سمجھتے نا، براہوئی بلوچی میں مطلب اشیں کہ یقیناً کہ دل درد کنت، کسی باشد تو انو آئی آپریشن کراچی بوگا ہیں، بہرحال دعائے درخواست کتا، دعا کن اللہ کلیم اللہ را صحت بداں، سلامتی بداں، اور دعا بکنے مولانا مطلب سے آپسر مولانا سلمان صاحب اہلیہ لوگی بیمار ہیں، دیر مریض ہیں، دعا کنے اللہ پاک آرا شفا بدیا، تائی بھی دعائے درخواست کتا۔ دعا کنے مدارساں اللہ پاک آباد کام فرمائنات، عبداللطیف جان، عبدالجان جان اللہ کام فرمائنات، جہانزیب پنجگوری و محمد رسیدی خارانی اللہ شاباد کام فرمائنات۔ اور دعا کنے بھائی نادر آوارانی، عطا شاد، حاجی آسمی، جلال فقیر، شبیر احمد میروانی، اللہ شاباد کام فرمائنا۔ دعا کنے مخیر حضرات معاونین اللہ آباد فرمائنا، کام فرمائنا، جملہ مشکلات پریشانی دور فرمائنا۔ دعا بکنے بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنا، اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنا۔ دعا کنے مئے ہرچی گوشداروک اللہ نا دین دونی راج میں ترقی عطا فرمائنا۔ مئے ذگری برادری اللہ پاک آن ہدایت نصیب فرمائنا۔ دعا کنے فلسطین واسطہ، حماس مجاہدین واسطہ اللہ مدد فرمائے، اسرائیل واسطہ ہمیشہ منی بد دعا ہے۔ دعا کنے اللہ اشرا ذلیل و خوار، رسوا و سیاہ روز چار جہان بفرمائنا۔ دعا کنے اللہ پاک کا مریض اللہ شفا بدیا، ہر کا وفات اللہ نی قبر پر نور فرمائنا۔ چمدا وتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔